وڏي وزير سيد مراد علي شاهه ٺٽي ضلعي جو دورو ڪري انتظاميا کي برساتي پاڻي نيڪال ڪرڻ جون هدايتون ڪيون. وڏو وزير سيد مراد علي شاهه صوبائي وزير سهيل انور سيال سان گڏ ٺٽي پهچي برسات متاثر علائقن جو دورو ڪيو. دوري دوران پي پي ٺٽي ضلعي جي صدر Sadiq Memon ۽ M P A Riaz Shah Shirazi پاران وڏي وزير کي ٺٽي جي سم نالن جي صورتحال کان آگاهه ڪيو ويو ۽ شهر مان پبلڪ هيلٿ کاتي پاران پاڻي نيڪال نه ڪرڻ بابت شڪايتون پڻ ڪيون ويون. ان موقعي تي وڏي وزير سيد مراد علي شاهه ميڊيا سان ڳالهائيندي چيو ته ضلعي انتظاميا کي ٺٽي ضلعي جي مختلف علائقن مان برساتي پاڻي نيڪال ڪرڻ جون هدايتون جاري ڪيون آهن. اريگيشن ڪي انهون ني اپنا عملا پورا ايڪٽيويٽ ڪيا هوا هي جهان پي ڀي پرابلمز آئي ان ڪو دور ڪرني ڪي ڪوشش ڪر رهي هين جهان تڪ ميري اطلاع هي سم نالا ڪهين پي ڀي اوور ٽاپ نهين هوا پرابلم تو اتني بارش مين هوگي اور مين ني ڊپٽي ڪمشنر ڪو ڀي ڪهه ديا هي ڪي پوري علاقو مين وو ديهين جو هين جو افيڪٽ هئي هين ان ڪو ڪليمٽي هٽ ڪرين تاڪه ان ڪو پورا ڪرين. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٽ awamiawaz.pk.